تግራይን እንተኸይበኒ ዋባይ ትግራይ ክንብል ከለና ኤርትራን ትግራይን እንተኸይበን ዘለዎ ሕዝብ ትግራይ ዘመሓደር የመሓደሩ ሓደ በስባስ ጀነራል ከባቶም ባህር ዳር ከይዱ ምስከታቸው ጽኝነት ዝነግረኩም እቲ ኹይናት ከም ሕዚ ሒዝዎ ዝኒሄ ተጀሚርዎ ናይ ሰሙናት ይዞን ሰላም ፍታቱን ኹራት ናይ ሰመረሹ ተኸታተልትና هما يتصنحوا لو من همزل تلمذا أو السوشيال ميديا زرارة نقول زعاتات حزر قريان يوم نسجان حدش تقول لكم لايك شير سبسكرايب مقاري ترسو زو فيديو من انت لقول سكبات لايك مقاري جمرو شماركس فطوات ونقورات نتخطتلتنا استي هما توقعنا بزوزني فيديو نجمر برغصኝነት ዝነግረኩም እቲ ኹይናት ከም ሕዚ ሒዝዎ ዝኒሄ ተጀሚርዎ ናይ ሰሙናት ይዞን ናይ ኣዋርሕ እውን ይኮን ናይ ሰሙናት ይኮን ንምንታይ መስልኩም ንጃሃራ ይኮነን ዛረብ ዘሎ ወይ ወታደራዊ ሳይንስን ጥበብን ስለዝኾነ ሞያ ይኮን እዚው ተራ ለይማን ክርዶእ ዝኽእል ትግራይ ንኸይዋን ይሄ ኤርትራን ትግራይን እንተኸይበኒ ዋባይ ትግራይ ክንብል ከለና ኤርትራን ትግራይን እንተኸይበን ዘሎ ሕዝብ ትግራይ ተኸይባ ማለት بعفار ونقصللو بناي عفارن إرتران بوردرن تግራይን عفارن تግራይን محران بوردرن ينيو تناي تግራይ توسيد وزلو زوا ملو خالق خوينو مالتي زيان خيوني حقي سلازو زي قالسو عفار إرترا تግራይ أمحرا يو أمحرا نعمنت ناي شو أفانو أب شو أمنيو شو مالت تاي مالدي سمين شو أمنيو أب سمين شو إنهي أورد سراوي تو إنهي أفتسوم دزولو أولا ونالو بينشانغول ونالو سلز ببينشانغول ون ولقا خباب توصح اللو مالت أيان يتاز طرفة إثيوبيا بسوماليا ون أوغادين بعل جميري أوردي بعل جمير لوميو ساتموني واغوي أمزلو أبي أزلت إثيوبيا نقول أبي إخواجا أبي ينكبابي إخواجا برجس تحسي وزلوا تمالون زل علنا يونا كيميكال قداي نا بومبا قداي نا كالي قداي ندار أنا يمسينا هنا حد شيء يكونه نستني خدبر زغل تراي زم محاضر يا محاضر هذا بس واس جنرال كواتم bahar dar ከይዱ ምስከታቸው حمرات بهلس ጭቁናቶም حريم زحرسوا زلومو سلكم زي تقولنا سالو تجارو زنور زكالس زنور كيدو ما أخوينهم كتيشتون أنا كيدو ما أخوينهم كفرسو أبزي كوينهم بوشتاش تقولوا بخام غيرهم كودو وهم دلينيرهم زفاس سيرسس ماشي نمشي حاصل راح أرشلو بزح بلينات بتينهم بسرون تقرأي كاب كدوم جميرو زمسازيو كنبر أيدولين هذا مرات macam wadah nazar wanur kapten naik meja selitani mebel salsai daraja sini Thailand China بزين زنارة تقرأ أبز عدزيون منجستي متكال زريت عديا بزين منجستي كتنا برز عدزيا منجستي زي مسرتاتس نخالت زي محلفتس حي زيرو هنا عطنا برز عدزيا فزو كم توهنا نمدفعنا إذا كالاتر تكجاو محدار يكون تقلا يكون توهيل نار كوانا توهيل ما يستنى ما فاش تعيش ما ينورون بيبهم عينة نجار ينورون تمنا يبعلنا بان داخل دار درز غدوك سابرايز يوم غيرهم بعلو أبي مسكراي بعلو رجوان حسين زبال الله مسكراي تام سابرايز يوم غيرهم يمزل نيوشتنا باندا ما زغلوا على عزم زيان يوالو ساوند طلعوا منهم كيرأيو مصطفى الوغاي نزيم رسام بسترچرس بكلاس حنجيرو زمزم سوسو باغوي حملتي خلنيرو حنجيرو تشكيمو ناسالي أبزازو زحم كيدمو
لكن بإثيوبيا نبيت لكن أزارة بخينو زلو فيديو بحجي كوتس مثلا نجن ويون أزارة في زلو فيديو سمعوا زي هاي إيرترا منجست ميبار አይኖርም ይሄን መታወቅ አለበት ሶ ጂኦግራፊው ይቀየራል ፎር ዛት ማተር መንግስቶች ይቀየራሉ ጂኦግራፊው ይቀየራል ዝም ብሎ አይነት አይደለም በቀጠናው ማለት ነው ለምሳሌ ያክል በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ዲማርኬሽን የለም እኮ እሱም ራሱ ሌላ ችግር ይፈጥራል በኋላ ሌላ ችግር ይፈጥራል ይሄ ያዛል የኤርትራ መንግስት አይኖርም የኤርትራ መንግስት በማይኖርበት ጊዜ ምንድነው ሊመጣ የሚችል አይኖርም አይኖርም በራሱ ይጠፋል አይኖርም ጦርነት አይደለም እንዴ አሁን እኮ ጦርነት በሚሆንበት ጊዜ ሎክ ደጀንና ፍሮንት የሚባል ነገር የለም በዚህ ዘመን የሚፈጠር ጦርነት ደጀንና ጀነራል ባጫ ደበለ ይዝባል እንጂ ባጫ ዝብል ሳጓ ምሩኽና ኤርትራ ከሎ ዝወጾ መኻኑ ካል ፖለቲከኛ ኢትዮጵያ ምስ ተማሪኹ ዝነበራ ብናንፋ ብሰዓል ማለት እዩ ነታ ባጫ አካባቢ ከም ዝመፀቱ ነጊሩ ነይሩ ስለዚ ኣብ ሙሉ ዓለም أنا كسب زفلت إزبلكم يفلتوا كل خلي أما العالم زتمارخ وتهدر تمريس جنرال زخون فيلد مارشال زخون بوليتيكانيا زخون أو إثيوبيا ترايزر أمها نص مدحن كونا كايل كم جماعت أمها أنت أرتم زمارخوها This is funny I mean I don't know أبكال العالم كم زي عينت كنا تفتير فلتني يعني سلام داي أنا حارب وتهدرسي تتماريخون يروسي كالو بخالوت كويدا لك قدامي نقر مروخين كاب كوينات كتملسون حدا غني عين عاها سبحان الله خلاص تماريخك تحنت عدل كابل العكاس اللي زلها تغليت في مسكات تغل كباري انت يقن بلا لازم باشا تسمع له اجي مركوينات ايرتراز بالا غير ون كيلو خلي بلا له زعبه دجن كزارب كل ما نقفا دجنو سلاز نبري نقفا باي مسكده تنعفا كو بيرتراز له نتزربو دي بيت كبر سلاز له طالعي تي كويناز جبر زلو كاوش إثيوبيا ومتايم سيرترا زتعازلو لاون إيرتران دي ملاون إيرتران كم يجري كونكت زغون أبزي بس عجز زلو كينات مالتي بس بتابع حنقول كذا زلو كيناتي طب حنقول كذا زلو كينات أو كعب عصبت واقع خمسة لغات تافيل مدما ناتجف كاتر ياك right now سراويتنا إثيوبيا كاب كباب نقفا وي كاب كبابي ني عفارنا بعصب قصو قلق جبريل أو أجر وزن برا جنبار صعيبو نبع على لمات أمسي وخمزلون نبع الرأي أمسي وخمزلون نكبيت كوينات كما تقول نزخل نادي سابا نخيمتو كخل كلي لاو تدالي خمزل ليز نجار and the guy is talking about نايلو لاو نتنيرترا تصبون نجار تايو نتزق برز لو كنتات نيرترا إيرترا قتلي تخلني أزبل زل أمباسادر إثيوبيا بكنا زلوي أنت أكثر نايتي political circle بلسقناي سلازي انتهي زلزالو لولاونا إيرترا ولاو نابتي قد قوادات يوم كله زدفر زرباي زاربلو الزد ما إيرترا نحرا الله خوي نابتو قداي ويون حزب إيرترا زكوينات ويبزخونتات انت استرف زبلزالو انتهي بلو مالو لولاونا نهاجركم عملكت حتى يكعتو يزبلزالو لولاونا إيرترا عملكت حتى زعتو تغينو لولاونا ناتكرا نمتاسل زغوني لو علينا غلو حركاس بزعبا ديماركيشن من دي تطوب بلونير نعمتات طيب زعبا دوبات إيرترا نزبانات ملو تي ببين دوبات استقبرك يودع لناك تولد كساب السلطوارة تزاربا ينورت anyway تزاربا صبوز هنا مأنفتي بلتقنا مراحيو من جنرالاتو من منستراتو من كلاتو من الأولونتنا إيرترا بوق كم تفروا تريد لهم لذي إيرترا قد قبرة تخل من قصاصات لجي تمثل له تقبلنا تالو بس بدأ قفالو بزخون يكون بوليتيكاوي انتيتي هون دغفالو مغنياتو حدا مراحل لولاونت كانت تدفيرو بتزترف كوينات راي مغنياتو كوينات مجمريا ببوليتيكا كوينات ترجمو بانجلش كزرف كل انتي بالتي بوليتيكا جن بغونص مالتي the same بوليتيكاي بدبلوماسي تقبر تخل بريتوريك بتهديد كتقبر تخل امودا تدما نبر تغير سلازي وق اكل بوليتيكاي نتب بزررب كتقبر زي كالكا بحيل كتقبر مفتال مالتي كوينات دما مجمريا أبو مروخان بأفكان يزقبر عرين أبايت أزورن سلازي زياتهم نبيرترا ورار سلازي قبرنبر بأفومن ببروباغاندا ناتومن نيرترا وريرون وديهم ما سلازي يرترا خد قبرة تخل قبرة مالسا كله قبوليو نمان نمحيل نيرترا كما قلت هذا خلي يلا مغنياتو أتوم نيرترا تطوبل قبل وازقبهم نزي تطو قبل وازقبهم نيرو نزياتهم لولاو الناس دفر كنا تاتا يتقبر خبلهم نيروم أي بلوهم من الباب بدر مقارجات عاقو علم هلو سلازي إذا حج مسيازة الله كنا تات نابيك توزميا نعم تبركتها نعم there is this debate ساتهم نزي غيرهم نلولاونتنا إيرترا معلت مزه كدفروا ويزو على جلو
ብዝኻ ከም ምዕባልን ፋሽንን እዮም ገይሮም ወሲዶሞ ዘሎ but there is another one ሓደ ካብቲ ንዓታቶም ረስነ ፈጢርሎም ዘሎ እቲ ኣባይታ ዝግበር ዘሎ ኩናት ጥራይ ደይኮነ ኪኑ ፖለቲካል ቼንጅ ዓቢ ብርቱዕ ዝኾነ ፖለቲካዊ ነውፂ ይግበር ኣሎ ብፍላይ ናይ ኣሜሪካ መርገፂ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንጹር የለን ኣብዚያ ስምዑ ዝብልዎ ዘለውን ፕሮፓጋንዳ ዝገብርዎ ዘለውን ክረየኩም እየ Eritrea thought the game was already won. For weeks, their diplomats worked the phones, packed the meeting rooms in Cairo, and built what looked like an airtight wall around Addis Ababa, a coalition of coastlines designed to lock landlocked Ethiopia out of the Red Sea forever. Then, in a single afternoon inside a hotel ballroom in Addis Ababa, the United States quietly flipped the entire chessboard. What happened in Africa for the next decade? And if you want to understand where this region is heading, the alliances, the tensions, the shifting balance of power, you need to hear this story from beginning to end. ሕጂ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ኣሜሪካ ኩነታት ናይ ኣሜሪካ ኣብያ ዘረባ ርሲ ኮይኑ ዘሎ ኣሜሪካ ምስ መን እያ ዘላ ናበያ ትኸይድ ዘላ ንኢትዮጵያ ድያ ፀገት ክትከውን ደልደላ ምስ ኤርትራ ድያ ዝምድና ክትገብር ትደልደላ ብልፅግና ድማ ምስ ኣሜሪካ ኣብ ኣዲስ ኣበባ እቲ ወታደራዊ ዝናቶም ምሶም ስለተራኸበ ዳርጋ ጌም ቼንጅድ እዚ ኩነታት እዚ ኣሜሪካ ምስ ኢትዮጵያ ኮይና ንዓሰብን ንባዕሪ ባሕርን ንኢትዮጵያ ትድግፋ ከም ዘላ እዮም ዝብሉ ዘለዉ ኦኬ I'm going to give you this propaganda ናይ ባሕሪ ሓደ ክፋል ካብቲ ዝገብርዎ ዘለዉ ኣብዚ ስምዕዎ 19 ወደባችንን ችግኝ እንተክላለን 2019 አሰብን ኣብ 2019 ብናቶም ማለት እዩ ተኽልን ዲና ኣግራብ ንተክላለና እንዲም ዝብሉ ዘሎ ዓድና ቃጸልካ ባርበጂ ገረብ ተክላለሁ ኢልካ ጆክ እንዲዩ ስለዚ እዛ ተኽሊ ኣብ ብዝን ተኽሎ ዘለና ድሕሪ ዓመት ድማ ኣብ ዓሰብ ባሕርና ምሰማለስና ይብሉ እዚ እንታይ ንኸሪየኩም ኢለ እቲ ፕሮፓጋንዳ ናይ ኣቢ ኣብ ህዝቢ ወሪዱ እንታይ ዓይነት ጽልዋ ክገብር ይፅዕረሉ ከም ዘሎ እዩ ነዚ ንምፍጣር እዩ ዝገብር ዘሎ ፍኮርስ እዚኣቶም ካድረታት ናቶም እዮም ግን እቲ ዕላማ ከምዚ ዓይነት ኣብ ነፍሲ ወከፍ ሕብረተሰብ ብዛዕባ ባሕሪ ምንብሃቕ ብዛዕባ ዓሰብ ኣብ ላዕሊ ዳዮም ብዛዕባ ባሕሪ ዝብሉ እምበር ብዛዕባ ሉል ኣብ ደገ ባሕሪ ዝብሉ እምበር ኣብ ታሕቲ ክወርድ ከሎ ዓሰብ ጥራይ ዝብል ትዘረባ ኤርትራ እዩ ዝብል ትዘረባ በዚ እዚ ኣቃሊልካ ክረአ ዝኽእል ኣይኮን ኤርትራ ትገብሮ ዘላ ክትገብሮ ትኽእል ግብረ መልሲ ድማ በዛ ዓይኒ እዮም ክትርእይዎ ዘለኩም ላይ እቲ ብልፅግና ክስቲ ክንዲ ምንታይ ረሳሕ ፖለቲካ ረሳሕ ኣካይዳ ኣዕናዊ መንገዲ ከም ዝተኸተለን ዝሕጂ ንሪኦ ዘለና ባይታ ድማ ግብረ መልሲ ናይቲ ንነዊሕ እዋን ክኸዶ ዝፀንሐ እዩ ናው እዛ ናይ ኣሜሪካ ናይ ኢትዮጵያ እንትበሃል ዘላ ብዙሕ ኣዘራቢታ ሩስያ ኮይና ዘላ and this is going to be very fundamental important ምክንያቱ ኣብ ቀይሕ ባሕሪ ዝካየድ ዘሎ ኩነታት ብክልተ መንገዲ ከነሰብለሉ ክንፍትን ኢና ሕጂ ቢቢሲ ሓንቲ ፅብቕቲ ስቶሪ ገይሮም ነይሮም ኣብዚ ጉዳይ እዚ ምክንያቱ ብዙሕ ኣርቲክልስ ብዛዕባ ኣሜሪካ ምስ መን ኢኻ ትብሎ ትገብሮ ዘሎ ኣሜሪካ ምስ ኤርትራ ዝገብሮ ዘሎ ዲፕሎማሲ ንክፈርስ ዝግበር ዘሎ ፃዕሪ ኢና ንርኢ ዘለና ዝገልጽማ ምምሕዳር ዶናልድ ትራምፕ ማሳድ ብሉስ ኣሜሪካ ምስ ኤርትራ ዝኾነ ዓይነት ምስጢራዊ ስምምዕ ከም ዘይገበረት ብምግላጽ እቲ ምስ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ዝካየድ ዘሎ ዘተ ንሰላም እቲ ዞባ ጥራይ ዝዓለመ ምዃኑ ኣፍሊጡ ኣሎ እቲ መኻሪ ኣብ ማሕበራዊ መራኸቢ ኤክስ ኣብ ዘርግሖ ጽሑፍ ኣንጻር ካልእ ናይቲ ዞባ መሻርክቲ ዝዓለመ ምስ ኤርትራ ዝተገብረ ወይ ዝሕሰብ ዘሎ ምስጢራዊ ስምምዕ ኣሎ ተባሂሉ ዝውረ ወረታት ፈጺሙ ሓሶት ምዃኑ ብንጹር ገሊጹ ንምዃኑ ካብዚ ስቶሪ እዚ ከይወፃና ከለና ሓደ ዘረባ ዝሰምዖ ዘለኹ ኣነ ምናልባት ንኩንነቱ ንግዜ ክንገድፈይና ግን ሓደ ካብቲ ዝዝረብ ዘሎ ዘረባ according to informed sources ይብላሎ ገለ ነቲ ኩነታት ብረቂቕ ዝፈልጡ ሓበሬታታት ዘለዎም ሰባት ዶክተር መሐመድ ኸይር ዑመር እዩ ዝብል ዘሎ according to informed sources in the country ኣብ ውሽጢ ኤርትራ ማለት እዩ Eritrea's regime is expecting delegation from the US and EU to visit the country next week መንግስቲ ኤርትራ ፍሉይ ልኡኽ ካብ ኣሜሪካን ካብ ኤሮፓን ዝመፁ ከእንግድ ይፅበቅ ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለዉ in what appears to be engaging with the regime in light of the development regarding the war on Iran and its implication ስለዚ መንግስቲ ኣሜሪካን ወከልቲ ናይ መንግስቲ ኣሜሪካን ናይ ኤሮፓ ሕብረትን ናብ ኣስመራ መፅኦም ምስ መንግስቲ ኤርትራ ክራኸቡ ከም ዝኽእሉ እዩ ዝነግር ዘሎ informed sources ዝብሎም ዘሎ ድማ ዝፈልጡ ሓበሬታታት ካብ ዝሃቡን እዩ ዝብል ዘሎ እዚ ሕጂ ጥንቅቕ ኢልኩም ውሰድዎ ግን ምስ ንሪኦ ዘለና መዛ ሕጂ ዝቕፅል ቪድዮ ዝበኩም ክንደምንታይ ክተሓሓዝ ከም ዝኽእል እዚ ቀሲልና እቲ ዝበሃል ዘረባ ካብ ምንታይ ተበጊሶም ይብልዎ ኣለዉ ንኩነቱ ንግዜ ክንገድፈይና ግን ግምት ክትቦ ትኽእል ዘረባ እዩ ሽምባር ቀስቱታት ተኸታተልትና
لهم على الحرنا فيديو تازيات مسلميرم تموتشكم لا تسفان قبر سكاطان كان بلو لهم موتشكم